السلام علیکم، میں ملک اویس، تساں یوٹیوب چینل ملک اویس ورلڈ۔ اڄ دا ولاگ سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اڄ تہانوں اساں ݙکھیندے پئے ہیں کہ ساݙے علاقے اچ فصل کٹائی تے آ چکی ہے تے فصل پک چکی ہے۔ ݙیکھو، اے ہݨ تہانوں اساں تروڑ کے ݙکھیندے ہیں جو پکا کھڑا داݨا کہ نہیں پکا کھڑا۔ سامݨے ݙیکھو، اے سارا داݨا پکا کھڑا ہے۔ اے ݙیکھو، ساری فصل پک چکی ہے تے اتھے ساݙے کول کٹائی تقریباً شروع تھی ڳئی ہے۔ تے تھوڑے جیہے وچوں ساوے کھڑن تے ٻئے سارے اے سامݨے ݙیکھو، دور دور تائیں ݙیکھو، سارے چݨے پکے کھڑن۔ ساݙے کول تاں نویں سال دی نویں فصل آ چکی ہے۔ تہاݙے کول آئی ہے، تساں کمنٹ ݙسݨا ہے۔ تاں انشاءاللہ نویں ویڈیو نال ملسوں۔ تب تک کے لیے اللہ حافظ۔